بهيوات كنبرو نقالاتك أب عالم تذكر تأمرك سرقا بزحل سلام هناي زفاني ناردي تغتاتل تزغنكم نقولهم كم يارلهم أنا إكزابير مسكن سلام يزبال لهم همزة أنا سلام زله سلام كتلو لي نايكر دقيزات من تأيو شن بقار كم تلمود حزر بدي حجلهم مزيء الله جايز قدمي لايك شير سبسكرايب ناقوركم نزي channel بيساو كونو كبلكم يفتي أنا ند سدتني تحواتكم ما برات وأنا كبلكم يفتي بدي أنا محز أرزا أكل نفتح فيديو خبلكم يقرتا جايز ني التبرات يعني حواتي بوشت أنا تعرفكم أجخي قبزي تنكري برتعي كذا نابلكم تبرات عنها thank you يعني يلي لما عندي كم تلمو تقول جيزي إنه ريو سلم حساب زبل بالطعمي عبي ويكعبلو دراما إيو مالتيو كلها ناون شرش جرنا آتينا نكتاتلو نخون زبل بزح بلوز أمنت هالني آتينا ون رأيه خبلي فتي إنه لما عندي أبزي كم زي أب سكرين اتري ودر لهم مثلي يخزارب متى دلله جايز حنتردو بزي ولادي مسب آيات خاجي خادي بقلا نجر زي تسمامعت كوينادي ودك أمس أبيت تم دك أمس قبوز الحر أبو أم رأس مريت النهالي بأكر رخي زارو مسزريو ناوبنا خلوا تاسيتي انت يسمع نزل لي حزامات يدله مش هلو كندبا كندادو كند كل خوينا أدو نزولدا ندق أعبيا خند سب أبزي حاتو دحرجن أبو أم بقطامي من قدي متيو دق أي كبلا من كله تنقولوا خا الله بقى مر أبو أم بمركاو مسي زحقوسو أدو خان منتاي إلى تحرق أدو الله أبزي كحرق أنا ديكونا زلو حما أبو أيو أبو خامو خان عدا أي وعلن ود كلمبر قال بدو بوبمبر بدو أي زوعني حدا ولا قال تكون ودي مالتي سلازي نانا انتاي جيرلنا نانا انتاي سريح لنا نادي كبدي الوادي أي بدلان إذا خلق حتى يو قدام أي نقرقن كبر ما أقرنا فوقات زبهال نقرات هالو أبو أخرى كبن كله تحقوس ويكع معرخ ندي دسيلو أحواتي بمرأيو مر يتحقوسو بتحمي يدسيلو إلو خبق عجن أدي يجن فقرني يكونت برقص ندي قفي وأي سوايا كرتتي لعبياتهم يا تعبي يوم ده أمبر دحارة مليسا ندوق أخري أم يبولن كتبلس تخكلني ديو تخكلني يكونن كري أم قدنيو بخمي يخري أم دلو تنقول عخه مسواتنا من يوكر أم دلو مني مسوات خفيلو أبز درجة زي كبص حجيروهم كعب علتنتم ولد زمسكر واحد حسابي يخبر لي يزد لنا كلها أنا أوالدسي تتأجمنا دقنا هنعبي نخدينا نكعا حما أبو أمي سنف أبو أمي نفع أبو أمي أبو خموخان كلا أبو خته بس لزي تخيل نبو خاتفلطو نبو خاتفلط حدا قلعا قدمي سلازي زين الدنا خد عيب لنا أبون مفلات خمان دسكوله إز كبلني يزقبقه إبن أحواته بمركاوس كحقوة سعيد قبل كن كأخون لسب حدا يكون إننا تتحسس بارلو زي فلا لإمالتي جايز سلازي نحنا خدنا سوا كفز كمين كنقول كميتا نقبر شدس يبلنا خميك خنقبر ندلي قدامي نقاركو حرار غير كامس ساي كان نختنا برز تعدلتيو أقاد أمي نقار كوين تتفلالي خاقن اتتأقمات اتشقر اتبزح نقار قف إذا ورد الكابر صغا ندق خات زيت نقرام زبلا زي يزبل أنا بناتي بوقاناي مالتيو ندحر ندق خات نقرام كوين كوالا أبو أمي يركبو زخوانا بسلاتات قلعاسي كاب هزانوز على ورغتي بحال زخوانا نقارسي أو رؤوس السيب غير ويد عبي كاب رؤوس كاسس أيخلني سكاب إبن كسكاب مجرش عدماء هيوتو دا ذكر إذا نبر سلازي كلهنا نقول عاسي
እቲ ንዕኡ ክቕይሮን ከስተኻኽሎን ዝኽእል ዳኣ ክንነግሮ ኣለና እምበር ኣብ ርእሱ ሕማቕ ነገር ሓሳብ ሴብ ገይሩ ክዓቢ ክንመልኦ የብልናን እያ ክብል ዝደሊ በዛ ወገነይ ማለት እዩ ጋይስ። ኣብዚ ከዓ ተወሳኺ እንታይ ኣሎ መሲልኩም ልዋም ከዓ ኣብዚ ከምዚ ትሪእዋ ዘለኹም ቴሌፎን ደው ኢላ ናብ ኣቢነር ኣነሲ ገዛ ወራሲት ክትኮነ ናይ ኣድኻ ተባሂለ ኣደይ ፈሪማ ዝገደፈትለይ ወረቓቕቲ ምስ ኣባት ንስሓይ ኣሎ ኣባት ንስሓ ናባይ ክሕልፉለይ ደልዮም ኣለዉ ኣነ ግን ኣፍቲ ዝነበረ ህይወት ቀቲላታ ኢሎም መእሲሮምኒ ቀቲላታ ኢሎም ብዙሕ ሕማቕ ነገር ገይሮምን ስለ ዝነበሩ ኣነ ካፍቶም ናቶም ቤተሰብ ርሒቐ ኣብ ካሊእ ቤተሰብ ክነብር እምበር ተመሊሰ ኣብቲ ናይ ኣደይ ገዛ ክነብር እሞ ከዓ ቀታሊታ እያ እንዳበሉ ኣይማየይ ኣይሰማየይ ሕማቕ ነገር ከልግብለይ ፍቓደኛ ኣይኮንኩን። ስለዚ ብጃኻ ኢለካ እንተኽኢልካ ሓግዘኒ ኢላቶ ማለት እዩ። ኣቢነር ከዓ ኖኖ እዚ ፀገም የብሉን ናይ ኣድኺ እዩ ኩርዓት ይኽስምዐክ ዘለዎ ዝኾነ ነገር ሕማቕ ጌርክ ዲኺ ብነብሲ ሕማቕ ነገር ሰሪሕክ ዲኺ ይሰራሕክን ባዕልኽን ሕልናኽን ክትፈልጥ እያ። ኢብን ሕጊ ንባዕሉ ምንም ኢድ የብልክን ኢሉ ነፃ ኣውፂእክ ዘሎ እዚ ዘሕፍር ነገር ኣይኮነን። ስለዚ እስኺ ኮሪዕኺ ተሓጒስክን ኢኺ ክትነብሪ ዝግብአክ ክብላ ከሎ ንሳ ከዓ ፍቓደኛ ኣይኮንኩን ኣነ ምስ ፍቕሪስ ሓንቲ ባኒ በሊዕኻ ካልኣይ ከዓ ኣነ ንእስቲ እየ ሰሪሐ ክበልዕ ይኽእል እየ ከይደ ኣብ ካልእ ደ ይሰርሕ ቀዳማይ ነገር ግን ኣነ ሰላም ንሂወተይ ነዛ ነብሰይ እየ ዝደሊ ኢላቶ ሰላም ክትረኽቢ ኣይነይቲ በዓልቲ ደመወዝ ኣይነይቲ በዓልቲ ገንዘብ ኣይነይቲ በዓልቲ ሃፍቲ ኮንኪ ኢኹሞ ሰሪሐ ዶ ገለዶ ትብል ዘለኺ ቀዳማይ ነገር እኮ እዚ መሬት እዚ ገዛ እዚ እኮ ገንዘብ ሂብካ ኣብዚ ሰዓት እዚ ዘለክ ሂብካ ክትገዝኢ ትኽእልን ክንድኡ እውን የብልኽን ብዝተዋሃበክ መጠን ግን ኣሜን ኢልኪ ተመስገን ኢልኪ ተቐቢልኪ ኮሪዕ ከፍቲ ገዛ ናይ ኣድኺ ክትነብሪ ትግበአክ ገለ ኢልዋ ማለት እዩ። ኣብዚ ሕጂ ውርሻ እንድሕር ተዋሂብካ እሞ ከዓ ኣብቲ ማእኸል ሰብ ሕርኽራኽ ሕማቕ ነገር ተልዩስ ኢብን ብጣዕሚ እዩ ዝኸብደካ ምንም ዘይገበርካ እንሃለኻሲ ዘረባ ፀሊእኻ ካብኦም ርሓቕ እዩ ዝመፀካ እቲ ሰብ ከዓ ዘረባ ንእሽተን ነገር ስለ ዝረኸበልካ ካብ ቅድሚኡ ለጊስካ 10 ሜትሮ ርሒቕካ ንኽትነብር እዩ ዝደሊ በቃ የግለካ የርሕቐካ ይፀርፈካ የናሽወካ ብዙሕ ነገር ሕጂ ሓደ ወገን ሓቂ እያ ልዋም ኣይተጋግየትን ናይ ህዝብና ነገር ርኢኻ ማለት እዩ። በቲ ሓደ ወገን ከዓ ሰብ ክዛረብ እዩ ቅንጨዕጨዕ ወይ ከዓ ናይ ታይሽሙ እንታይ ኮይኑ ኣይጠብቀካን እዩ ቅንጨዕጨዕ ኮይኑ ስለ ዘይጠብቀካ ሰብ ዋላ ኣብ ካልእ ቦታ ኸይድካ ሰብ ኢኻ ክትረክብ ምስ ሰብ ኢኻ ክትነብር ሰብ ክዛረብ መብት እዩ ጭቃ ኮይኑ ስለ ዘይጠብቀካ ግን እስኻ ናይ ሰብ ብዘየገድስ እስኻ ንሕልናኻ ንባዕልኻን በስን ብቻን ክትነብር ኣለካ ዳ እምበር ከምዚ ክብሉን እንድዮም ከምዚ ክኾን እንድዩ ከምዚ ክመፅእ እንድዩ እዚ ንኣእምሮኻ ኢኻ ተፅቦ ዘለኻ ዋላ ኣብቲ ካልእ ቦታ ኸይድካ ተቐሚጥካ ምስ ሰባት ኢኻ ክትነብር ሰብ ከዓ ግድን እዩ ስለ ሰብ ከውሪ ሰብ ኢናያ ድኹማት ፍጥረት ዓቕሚ ደይብልና ንሕና ሓጢኣት ሸፊና ናይ ሰብ ንዛረብ ብሰብ እነውሪ ስለዚ ንሱ ኮይና ክነብቅዕ ስለ ናይ ሰብ ዘየግድሰና ስለ ናይ ባዕልና ጥራሕ ክንሓስብ እዩ ዘለና ማለት እዩ ጋይስ። ስለዚ ሕዚ ልዋም ሓፍትና ድማ ናይ ሰብ ክሰምዕ የብልክን ናይ ሰብ እውን ክትብል የብልክን ሰብ ክዛረብን ሰብ ከልዕለካን ሰብ ከመጉሰካን ከኣውርደካን ከዓ በቃ ሰብ እዩ ሰብ ኢና ኢኖ ንሕና ንባዕልትና ሕዚሲ ኣብ ሓደ ታይማትስ ንሰብ ከምዘይነበሮ ሓመድ ንገብሮ ሰዓታት ኣሎ እዚ እንታይ ድኽመታት ናይ ሰብ ድኽመት ስለ ዘለና እዩ ኣንሕና ሰብ ምዃንና ስለ ንዝንግዕ ኢና ዳ እምበር ሰብ ምዃንና እንተነስታውስ ሰብ እዩ በቃ ንሰብ ክትፈርሖ እምበር ከተኽብሮ እምበር ክትፈርሖ የብልካ ክትፈርሖ ደለካ ሓደ ፈጣሪ ስለ ዝኾነ ሰብ ከዓ ተዛሪብካ ዝጠብቀካ ነገር ስለ ዘይኮነ ወረሻኻ ሒዝካ በቲ ዘለካ ተመስገን ኢልካ ምስኦም ተሰማሚዕኻ እግዚኣብሔር ይመስገን ፍቕሪ ናይ ኣምላኽ ሂብካ ክትነብር እዩ ትዝበለፀ ክብል እየ ዝደሊ ጋይስ። ብኻልእ ቪድዮ ክሳብ ንራኸብ ሰናይ ቅንያት ባይ